السلام عليكم. هي الليلة زابو اللي مي بتعرف انت ما قدر عشان انا اجي لك هي اللي ايه شي زي ايه بنسي شي زي جاب كمين بتعرف ما يا مان ايه تكت ولا ايه شي زي ايه اللي نو نکشنی لات چوره وی. بالا با امتا تا داخل لات چند دار. اوه داد. از دیه ما. دیه ما دست هم. گرک ما خبر چم کنی. یه سه چیزیه. پیل بی خام خای اسم کم زور جوری بی اوگا. یه نه. अगर आप उन्हें ऑनलाइन ये से बेच सकते हो तो ये सही है आपके लिए।